ассалому алайкум бинандагони азизу арҷманд. нашри навбатии барномаи иттилоотии пайғом манзури шумост. инак дар барномаи мо тамошо кунед. бо мақсади шиносоӣ аз рафти корҳои ободониву созандагӣ, сабзу хӯрамгардонӣ, омодагӣ ба кишту кори баҳорӣ, маъракаи даъвати баҳорӣ ба сафи қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон ва аёдати собиқадорон, раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода ба ҷамоати деҳотӣ Саразм сафари корӣ анҷом дод. با افتخار 35مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان در جماعت دیهاتی سراسب کارهای آبادانی و سازندگی روز تا روز گسترش می‌یابد. رئیس شهر عبدالخالق خالقزاده ضمن سفر کاری نوبتی با جریان ساختمان دروازه غربی شهر پنجکین و در نزد آن جهت بنیاد میدان پرچم دولتی با مسئولین، معماران و بناکاران صحبت انجام داد. از آنها دعوت به عمل آورد که باید این انشاءات جشنی طبق لایحه و با یک صفت خیلی برند مورد استفاده قرار داده شود. باید ذکر نبود که در نزد مؤسسه تحصیلات میانه عمومی رقم 72 شهرک سراسب برای خوانندگان میدانچه زمانوی ورزشی بنیاد می شود. رئیس شهر عبدالخالق خالقزاده با بناکاران راهبریت این مؤسسه تعلیمی یک صحبت آشکارا انجام داد و به آنها دستور داد که باید این انشاءات ورزشی با تمام امکانیت‌های معاصر بنیاد و مورد استفاده قرار داده شود. مورد ذکر است که در جماعت دیهاتی سراسب سال روان برای تامین آبهای نوشاکی و پلیزی با دستگیری شریکان رشد یک سلسله لایحه‌ها عملی می شوند. رئیس شهر جهت شناسایی با لایحه تامین آب نوشاکی و همزمان آب پلیزی از پایگاه آبکشی نیلوفر دو دیدن نمود. مسئولین را وظیفه دار کرد که باید همه کارهای تعمیری سری وقت انجام داده شوند. در جریان سفری کاری به جماعت دیهاتی سراسب رئیس شهر از مسئولین جماعت دیهاتی سراسب راهبران خواجگی‌های دهقانی قاطعانه طلب کرد که به جای زمین‌های کشتی خوراک چاروا میدان کشتی کارتوشکا را وسیع نمایند. در خواجگی دهقانی تایلانوف به رئیس شهر عبدالخالق خالقزاده اطلاع دادند که اینجا الکی کشتی کارتوشکایی بر وقتی آغاز شده است و در دیگر خواجگی‌های دهقانی این جماعت در این مسئله تدبیرهای مشخص عملی خواهد شد. رئیس شهر اینچنین با دیگر انشاءات جماعت دیهاتی سراسب شناخت گردید. مسئولین را وظیفه دار کرد که ما باید با کشت و کاری بهاری همه طرفه آماده گیریم. نقشه کشتی بهاری را با نظرداشت زیاد نمودن میدان کشتی کارتوشکا و امکانات‌های تامین آبهای پلیزی سری وقت انجام دهیم. در انشاءات جشنی به افتخار 35 سالگی استقلال دولتی جمهوری تاجیکستان کارها باید به طور متشکلانه وسعت داده شود. همزمان رئیس شهر از رهبریت و فعالان جماعت دیهاتی سراسب دعوت نمود که به دوره بهاری معرکه دعوت به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان کارهای ترغیباتی را بین مردم وسعت بخشیده، همزمان در زمینه نقشه‌های مقرر شده برای آباد و زیبا ساختن سبز و خرمگردانی این جماعت کلانترین شهر پنجکین سهم گذارند. رئیس شهر عبدالخالق خالقزاده در معرکه شناندن نهال‌های سبز و آرایشی در جماعت دیهاتی سراسب شرکت ورزید و تاکید شد که باید در همه جماعت‌های دیهات نزد مؤسسه‌ها چنین نهال‌های آرایشی و همیشه سبز شنانیده شود. айодату дастгирии ниёзмандон, ятимону бепарасторон, маъюбон, собиқадорон, фаъолон ва нафароне ки дар рушду нумӯи Тоҷикистон саҳми босазо доранд дар меҳвари таваҷҷӯҳи ҳукумати ҷумҳурии Тоҷикистон қарор дорад. дар партави сиёсати инсондӯстонаи президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон
طبق دستور سپارش‌های ایشان رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده در ادامه سفر کاری خود به جماعت دهوتی سرعزم به عیادت سابقه‌داران و معیوبان رفت. سراول سابقه‌دار ساحه طب ساکن 74 ساله شورناوی پایان ابوالقاسم شکاله مورد عیادت قرار گرفت. باید یادآور گردید که ابوالقاسم شکاله سالهای زیاد در ساحه طب به ساکنان خدمت نموده، عین حال به پرورش زنبوری عسل مشغول است. اینچنین در زمین نزد حولگی خود گرمخانه را بنیاد نموده است. ضمن عیادت رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده برای مهنت چندین ساله اظهار سپاس نموده ابوالقاسم شکاله را با تحفه مقامات اجرایی حکومت دولتی شهر پنجکند قدردانی نمود. همچنین حضرت خلف دوست مراد مورد عیادت قرار گرفت. ضمن عیادت رئیس شهر پنجکند ابراز داشت که زحمت و تلاش های صادقانه و صافدلانه آنهایی که برای رشد و آبادی مملکت سهم میگذارند همیشه قدر کرده می شود. از این اقدام عیادت شدگان شادمانی و شکرگزاری از استقلال دولتی جمهوری تاجیکستان، صلح و ثبات، وحدت ملی نموده به اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان سپاسگزاری خیش را بیان نمودند. گزارش مرتبه رحمان و شاه حسین صالحوف. ادامه برنامه اطلاعاتی پیغام. هر سال سنه 11 مارت روزی مطبوعات تاجیک تجلیل می گردد. با این مناسبت در تالار مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند جمع آمد ایدانه برگزار گردید. با افتخار روز مطبوعات تاجیک در تالار مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند جمع آمد ایدانه برگزار گردید. در آغاز جمع آمد مذکور معاون رئیس شهر پنجکند عضو مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان مراد شکرزاده با توجه حاضرین پیام تبریکی رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده را قرائت نموده همه کارمندان وسایط اخبار عامه، سابقه‌داران و علاقه‌مندان مطبوعات را با این سنه فرخنده تبریک و مبارکباد نمود. 113 سال مقدم با ابتکار یک گروه روشنفکران و فرهنگیان تاجیک نخستین روزنامه تاجیکی بخارای شریف تأسیس داده شد که من بعد با پیدایش و تشکل مطبوعات تاجیک زمینه گذاشت. تأسیس روزنامه مذکور یکی از پدیده‌های جالب عصر 20 محسوب یافته. در آن مواد گوناگون آید به وضع سیاسی زمان، رسم و آیین، زبان و فرهنگ، علم و معارف، تجارت و بازرگانی، اخلاق و هنر و زندگی روزمره مردم درج می گردید که با تشکل افکار سالم و بیداری جامعه شکل گرفتن زبان ادبی تاجیک مساعدت نمود. از فرصت استفاده نموده با روزنامه‌نگاران، دیگر کارمندان وسایط اخبار محلی، اهل ادب و فرهنگ شهر برای اجرای این رسالت اظهار سپاس می نمایم و باور دارم که شما کارمندان مطبوعات و دیگر واسطه‌های اخبار عام شهر من بعد نیز برای انعکاس واقع بینانه کامیابی‌های زمان صاحب استقلالی مملکت و کارهای آبادی و سازندگی سهم ارزنده خود را گذاشته با دولت و ملت صادقانه خدمت می نمایند. بار دیگر کارمندان مطبوعات و دیگر واسطه‌های اخبار شهر سابقه‌داران ساحه را با روز مطبوعات تاجیک صمیمانه تبریک گفته با آنها خوشی‌های روزگار، سلامتی و خاطر جمع و الهام سرشار تمنا میکنم. روز مطبوعات تاجیک مبارک باد. با اقدام اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان از سال 1994 با این جانب سنه 11 مارت همچون روز چاپ نخستین روزنامه تاجیکی بخارای شریف روز مطبوعات تاجیک اعلام گردید. در خاتمه جمع آمدی ایدانه با سرمحرر شرکت صدا و سیما در شهر پنجکند عباس همراهزاده و سرور آثارخانه جمهوریوی تاریخی و کشورشناسی به نام استاد ابو عبدالله رودکی مقصود میزرابزاده عنوانهای فخری علوچی مطبوعات تاجیک سپاریده شد. اینچنین با کارمندان رسانه‌های خبری و سابقه‌داران سپاسنامه و تحفه‌های خاطروی تقدیم گردید.
идомаи ин мавзӯъ бахшида ба рӯзи матбуоти тоҷик бо иқдоми роҳбари тикомиҷроияи ҳизби халқии демократии тоҷикистон дар шаҳри панҷакент як гурӯҳ кормандони васоити ахбори омма мавриди қадришиносӣ қарор гирифтанд. идомаи ин мавзӯъ дар гузориши ҳамкорони мо. бо иқдоми кумитаи иҷроии ҳизби халқи демократии тоҷикистон дар шаҳри панҷакент ба муносибати рӯзи матбуоти тоҷик бо номаяндагони васоити ахбори омма вохӯрӣ баргузор шуд. раиси кумитаи ҳизби халқи демократии тоҷикистон дар шаҳри панҷакент Мастона Муродзода зимни суханронии хеш дар бораи таърих ва нақши матбуоти тоҷик дар рушди ҷомеа сухан гуфта, кормандони расонаҳои хабариро бо иди касбиашон табрику шодбош намуд. чун анъана ҳамасола дар ин рӯзи матбуот ки дар саросари ҷумҳурии тоҷикистон бо як шукӯҳи шоҳомади хоса таҷлил мегардад, кумитаи иҷроияи ҳизби халқии демократии тоҷикистон низ ҳамасола бо рӯзноманигорон ва аҳли қалам дар кумитаи иҷроия вохӯрӣ ташкил менамояд. ҳамагон огаҳанд ки рӯзи матбуоти тоҷик аз соли 1994 инҷониб дар саросари ҷумҳурии тоҷикистон таҷлил карда мешавад ки он аз 11 марти соли 1912 ки аввалин рӯзномаи бухорои шариф ки рӯзномаи тоҷик ба чоп расида дастраси хонандагонаш гардидааст, рӯзи матбуоти тоҷик ҷашн гирифта мешавад. ман аз номи кумитаи иҷроии ҳизби халқии демократии тоҷикистон аз фурсати муносиб истифода бурда ҳар яки шуморо ба рӯзи матбуоти тоҷик самимона табрику муборакбод гуфта, бароятон пеш аз ҳама саломатӣ, саодатмандӣ, хонаи обод ва рӯзгори хушро таманно дорам. мудири шӯъбаи тарғибот ва иттилоъоти кумитаи иҷроии ҳизби халқии демократии тоҷикистон дар шаҳри панҷакент Алишер Мутрибов роҷеъ ба фаъолияти иттилоъотии воситаи ахбори омма сухан гуфта, рӯзноманигоронро ба муносибати рӯзи матбуоти тоҷик шодбош гуфт. имрӯз ки дар ҳамин рӯзи фархунда мо шумо қарор дорем, ҳамаи шуморо бо рӯзи матбуоти тоҷик самимона табрику муборакбод мегӯем. бигзор ҳамеша қаламатон сабз бошад, ҳамеша суханатон бурро бошад, нишонрас бошад ва ҳамеша ҳамаи мо шумо ки ба як хотир ба сар мебарем ба хотири пешрафту шукуфоии ҳамин тоҷикистони азиз, бигзор ки ҳамин истиқлолияти давлати мо ҷовидона бошад, бигзор ваҳдати миллат поянда бошад, бигзор ҳамин орову андешаи неку солим дар ҳамин ҷомеаи мо мақому мартабаи баланд дошта бошад ва ҳар касе агар чизе менигошта бошад ба хотири он бошад ки васфи ватан бошад, ситоиши дастовардҳои тоҷикистон бошад, камолоти маънавию фитрию зотии тамоми мардуми шарафманди тоҷикистон бошад. бори дигар ба ҳар яки шумо рӯзи матбуоти тоҷик фархундаву фирӯз бошад. дар поёни мулоқот аз тарафи кумитаи иҷроии ҳизби халқии демократии тоҷикистон ба намояндагони васоити ахбори омма тӯҳфаҳои хотиравӣ тақдим гардид. гузориши Майсара Тилоева ва Хаём Ҷӯраев. дар паёми пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба масъалаи рушди маориф ва баланд бардоштани сатҳу сифати таълиму тарбия таваҷҷӯҳи калон зоҳир мегардад. идомаи ин мавзӯъ дар гузориши хабарнигорони мо таваҷҷӯҳ намоед. дар соли хониши 2024-25 шогирдон ва устодони муассисаи таҳсилоти миёнии умумии рақами 9 деҳаи ёрии ҷамоати деҳотии ёрӣ бо як қатор дастовардҳои назаррас ноил гаштанд. хурсандибахш он аст ки аз 72 нафар хаткунандагони муассиса 63 нафарашон тавассути маркази миллии тестӣ ба донишгоҳҳои кишвар шомил шуданд ки ин дастовардро ҷавоб ба ғамхориҳои асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон медонанду як дастоварди дигар ба пешвози 35-солагии истиқлолияти давлатии ҷумҳурии тоҷикистон. муассисаи таҳсилоти миёнии умумии рақами 9 деҳаи ёрӣ ба ном бовор зардодаро ҳар сол хонандагони зиёд хатм мекунанд. ҳамаи хатмкардагони ин муассиса ба донишгоҳи олию касби ҷумҳурии тоҷикистон қабул мешаванд. як қатор хаткардагони муассисаи таҳсилоти миёнии умумии рақами 9 дар шаҳру деҳоти Панҷакент ба сифати роҳбарӣ кунанда кору фаъолият номода истоданд. масалан раиси тозаинтихоботи ҷамоати деҳоти ёрӣ Абдушидо Абдурайҳон низ хаткардаи ҳамин муассиса мебошад. мақсуду хусрав ҷоншини директор оид ба кораи тарбияи коллеҷи тиббии шаҳри Панҷакент низ ҳамин муассисаро хатм кардааст. инчунин
مدیر شعبه معارف مقامات اجرایی حکومت محلی دولت شهر پنجکن عثمانزاده مقصدلان است خطکردی همین مؤسسه باشند. یکی از خطکردگان فعال همین مؤسسه به حساب می‌روم. مؤسسه در آزمون‌های جمهوری فروغ علم، فروغ معرفت، فروغ سپیدانایی کتاب است هر سال اشتراک دارد. سال گذشته خطکردی همین مؤسسه نرزقول و منیجه در آزمون فروغ سپیدانایی کتاب است اشتراک نموده سزاوار جای سوم است. حالا باشد در دانشگاه طبی تاجیکستان به نام ابوعلی سینا تحصیل خود را آموزش شده است. در مؤسسه 2059 نفر خوانندگان تحصیل میکنند و به این تعداد خوانندگان 87 نفر آموزگاران درس میدهند. البته آموزگاران کوشش دارند تا شاگردانشان در المپیادها و آزمونها اشتراک ساخته نام مؤسسه را بلند بردارد. گزارش غیب الله محمدیوف، شاه حسین سالیف. هر سال ساکن شهری پنجکند عابدجان محمودов در دوی ملی اشتراک نموده سزاوار جایهای نمایان میگردد. امروزها عابد محمودов با مسابقه نوبتی دوی ملی که در شهر دوشنبه برگزار میگردد آمادگی میگیرد. عابدجان محمودов ساکن 63 ساله شهری پنجکند از آوان کودکی به ورزش سبک شوق زیادی دارد. همه ساله در مسابقه های دوی ملی که در شهر دوشنبه برگزار میگردد شرکت می نماید. من محمودov عابدجان ساکن شهر پنجکند 63 ساله می باشم. من خودم از خوردم سر کردم. من تا 63 بدارم تا حاضر من با ورزش سبک مشغولم. یگان وقت دم نمیگیرم. عابدجان محمودov در بازار مرکزی شهر پنجکند با عربه‌کشی زندگیش را پیش میبرد. از بازار ساعت 11 عربه آورم، از ساعت 12 سر میکنم خوشتپه، از خوشتپه زیبان شورچه تا ساعت 4 بگاهه قریب 22-24 کیلومتر طی میکنم. من همه شفیارای پنج همه مخلصایی که معمولا مرا در راه میبینم میگن چون شما میدوید؟ من میگم برای سلامتی. همه بهترین ورزش سبک، همه برای سلامتی. یگان آدم کسل نمیشد، نبرات سالم میشد، نقد نمیگیرید، خیال میکنید که یک بچه یاش بارید. من هیچ کس نمیگه خدا در من قوت داد نمیدونم، خداوند بزرگ. همین ورزش سبک نمیتونم. از خوردی هم سکر با من نزدیکی به شهر دوشنبه بین دولت ها مسابقه بین الملل میشد. من علاقه تیاری دیدستیم. یگان دم نگیرتگیم تیاری همه وقت تیاری من مشغولم ورزش سبک به. حالا باشد به مسابقه نوبتی آمادگی خود را می‌بیند. ما با عابدجان محمودov برای کامیابی خواهانیم. گزارش شادانه همراه و شاه حسین سالیف. راهبریت و کارمندان شرکت صدا و سیما در شهر پنجکند با عالم زراعتشناس دلاور لایق‌زاده نسبت وفات برادرش رامیش فرزند استاد زنده‌یاد لایق شیرعلی تسلیت و همدردی عمیق بیان می‌نمایند. تماشاچیان عزیز، در همینجا برنامه اطلاعاتی پیغام به پایان میرسد. برای هر یک شما سلامتی را خواهانیم. خیر، شاد و پیروز باشید.